خصوصاً دیا کروں گا مدد بابا فخر خان بادشاہ خان اور خدائی خدمت گار چدی خلق د شناخت پارا کم مبارزہ کڑی ہوا او ولی خان مدازو مدکر چکم مبارزہ کڑی ہوا نن دا خدائی کو فضل سر دا بادشاہ خان دا ولی خان پیروکاران دا سپندیار ولی خان پا قیادت کی آم آرمان نے چکم دے پتا کر کم چکم دا خان پر کر او گران مدکرو دا یو تاریخی موقع دا مونگا چا دا یومی کا شکر پا بنیاد خبر کرو دا زمون یو نظر و دردم فکرو چا کدا وطن سو مضبوط دی دن واری کدا وطن سو کفاق دی دن واری دا طول ناور خبر دا دا چا بغیر نون کو سیدن دا دی خبر بنجیش نیشتا مونگ سر خط کو دیر اختلاف کرے دے خوز دا طول کنجون و دا طول پاکو دا مشرانو دا زرد کمی نا شکریہ دا کون جنن آدھائی پائیدی پیکشتی مونگ سر خط خصوصاً جزرداری سے کلشی کم سبر کو اگر دا پختنخوا قدوم بانے کم سٹرن نخشی رہے اگر دا چکم دے دا سبر پہنسیتم دا پیپرز پٹائی چرمین پہنسیت مون دا خبر حکومت اور دا بند طرف نا مبارک بات پر کرو اور جزرداری سے پرور چکیز دا حالات بسخت ہو نرم درم بھی کلشی شیئر بھی کرم درم بھی خدا بچہ خانسان باسر پنر بھانے بھانے مبارک بازار کو مہدا زیرے
Pakistan, the Nun of the New York City, Nun Pakistan, our democratic Pakistan, Jamhuri Pakistan, the Sanu, Manan Pakistan, the Kumu, Manan Pakistan, Norkan of Shaku, Shubaku, Uzma Pakistan, Dumra Mazuti, to do Shunta, the Japanese, who just served the Nishikate, the Kataki, who went to the Tamam, the Mana, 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 the Mana